سلام كم يتوعلو زخبركم تخطاتلتي فنوى إيري تي في نلومي بحتي نحاسة فرق معلتم فرقان استلالوي حفشاوي زينة ومسناد وحيزنا لكم قريبنا لنا نمكت لكم بخبر زعدم خالد محمد برهان بقندنا تبتاتو فيلم أب كتمات السنة ب33 مليون نافاز تهانت مسلت أن ماكل هماد تمرقو منستر تعنا زودبو نختابت منشرو أف مهتن زملكت ناي أسلتن سلطنا تزازيمو أبنو زوبا حقاز بوفرت مهارون المعاد أدمعي سراح بالسلاسل الله أب كونغو استوافرو أبالات عقاب سلام سراويت حورات هاجرات زخفتو توخسي حيالو سبات قتيلهم كلمة وعيزة سعوة متأمم كاخبرد لعل زخن خالقوان كم الزايدة تقليتهم وتعدروا من قسط ميانمار بخصوص نايوان حدقا دنقاقي بشدشت أوارح كنا وحوسينو حبرتها كاب منيسر تعنا تمالي أب مرمري مأكلات زوبا مأكل بستقبره ناي لاباراتوري مرمراتات 13 زيغاتات بكورونا فيروس ملكاكم ترقاقيتهم أدراشوم دما سلسة خاب قجرت حاحد دما كاب فيلاجو عداق حموس تتصرات عد أبيتو آخريا أباشاول كوشت مايشوهت دك محرن سجنيتن يوم زخمزيلن كله كورونا فيروس ترخيوم أب هوسبيتال زوبا مأكل تعقيوم كنكن كبر اللهم تصنحو شوعات زيغاتات حويم تفاني مالهم بز مسرت على القطري بكورونا فيروس التلف زيغاتات كسع لومي 10.45 بتيح لهم 9.804 كابزيهم حويم مستفانو ب 203 بموت تفليو 238 دما جينا اب هوسبيتال تعقيبهم كنكن زغبر لهم زلو يوم منستر تعنا 31 حمله 2022 أب كتمات السنة ب33 مليون نافا ازتهانت مسلت أن مأكل هماد تمرقو وكيل إيرينا أمانيل تسفاين زدالو زينا وتصبصب ياسين صالح كأروي أب كتمات السنة بمولا أبلاج أنفر همادي سويسرلاند 33 مليون نافا وصايز تقبرلو زمناوي مسلت أن مأكل همادي بأسران شمونتن حملة تمرقو أبت سنة سرعات منستر إيون محبراو دحنتن ويزرو لؤول قبراب أزازي إز سمين معرب دوبات كولونيل يوناس بوت عملاق كمون كالو سبسلتانن وكلت ختمات سنين ترخيبهم نيرم بريزيدنت همادي ويزرو تخات اسفا ميكايل أبزس معتقال همادي أوشتن وطان ودا بيتاتو بمحيال محبرا قطباو مناوبرو دكانستيون معبال أبالاتو بزغوبرو أبركتو أب كل انزباطات هاجرنا دكانستيو موياز قسمالو مسلطن مأكلات كم اتهانت بمتقاس أبالات هماديج انفر سويسرلاند نزغبرو أبركتو موجيسام أم محدار زوبا قاش واركا وانا دايركتر كفل من محدار فاينانسن آتو قبر سلاسي نقاش بوغنو اتمسلطن مأكل شتو نهوكا من محدار زوبا أبركتو خمز قبر الرقاقيتم أدى منبر هماديج انفر سويسرلاند ويزورو ترحاستو ولددما نتهنتان مسرح نستقبرت عار الدحر مبراه اتي بروجكت تزازيمون أقولقلوت مبقعو حبن كم اتسمعن قليتام حالافيت محبر ابن الزبات سنة ويزرو مآزا محراي بقدا بقوع بيت صحفة مسلت أنما أكلن سلازي تنحن نتفتاتن بقالو تاكت اللو مصنحو بمحبار نتسرح نمعوات أبركتو نزقبرو كلهم أكلات آمسجنام اتي أب أستات كلتا شحن 500 متر نستدو كنهنسا 500 عدمات زأنقد عبي أدراش مستحقاق استخبلتات حدا نسلتنا زقلقل أدراش 5 بيت صحفة زقلقل كفتاتن 10 عين مدرن ذات تغلليم منستر تعنا مس مشارخته بمتحوار نختابت منشرو أف مهتسن زملكت ناي سلسة معلتات ناي سلطنا أب أسمرا كايد كانيو ملو تحستو غازيت إنيا ليديا تخل مريم بملكع تبصاب أدالية الله يسعب منستر تعنا كم أكل نايتي وفر كتابة منشرو أف مهتسن مبقاس قبرو زرلو مدلوات مسنا يسرح مشارخته بموهاد كاب 29 كساب 31 حملة أب أسمرا زودبو سلطنا تزازيمو
እዚ ካብ ኩለን ዞባታት ሃገርና ዝተወከሉ ሰብ ሞያ ጥዕናን ኣባላት ሚኒስትሪ ትምህርትን ዝተሳተፍዎ ናይ ኣሰልጠንቲ ስልጠና ነቲ ዝመጽእ ወርሒ ሕዳር ብሃገር ደረጃ ዝካየድ ሃገራዊ ወፍሪ ክታበት መንሽሮ ኣፍ ማህፀን መደብ ስራሕ ንምውፃእን ሓበራዊ ርድኢት ንምፍጣርን ዝዓለመ እዩ ካብ ተሳተፍቲ ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ አንሰባ ዶክተር ከሰተ ብርሃን ሰለሙንን ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ደቡብ ዶክተር አማኒኤል ምሕረት አብን ንኤሪና ብዝሃቡ ሓበሬታ እቲ ስልጠና ነቲ ወፍሪ ንምዕዋት ካብ ዞባ ክሳብ ምምሕዳር ከባቢ ኩሉ መዳያዊ ምድላዋት ንምጽፋፍ ዝዓለመ ምዃኑ ብምግላጽ ኣብ ክልል 9 ክሳብ 14 ዓመት ዝርከባ ደቂ ኣንስትዮ ከም ዝኽተባ ንምግባር ናይ ጎስጓስ ንጥፈታት ንምሕያል ዘድሊ ጻዕሪ ከም ዘካይዱ ኣረጋጊጾም ኣብ ሃገርና ሲ ብሕልፍ ኣብ ናይ ማህፀን ናይ ካንሰር ናይ ደቂ ኣንስትዮ መሰረታዊ ዝኾነ ለውጥ ከምጽ በዚ ሕጂ ፕሮግራም ተሓሲብና ዘለና 100% ተን ኩለን ደቂ ኣንስትዮ መንጎ 9 14 ዘለዋ ኩለን ኣብ ቤት ትምህርቲ ስለዘላ በብሓደ ይትሽመን ይኮርዱ ኣበይ ቦታ ከም ዘለዋ መምህራን ኩሉ ምሳና ኣለዎ በብሓደ ከም ተንዒሳን 5 ኣብቲ ትምህርቲ ዘየለዋ እውን በቲ መምሕዳራት ኩሉ ጌርካ ኩሉ ኣበይ ከም ዘለዋ ኩሉ ክስታይ ክግበር ይኽእል ካብኡ ሓሊፉ ከማን ነዞም ቶምስን ኩላት ገለ ክሳይድ ኣብቲ ዕድመት ዘለዋ ከማን ኣብቲ ከባቢ ንዓቶምን ዝዓለመ ወላ ሓደ ቆልዓ ወይ ወላ ሓንቲ ጓል ኣንስተይቲ ከይተኸትበት ንኸይተርፍ ዝብል ዕላማ ሒዙ ዝካየድ ዘሎ ሸፈኑ ልዕሊ 95 ከም 100 ንምብጻሕ ተተኻይሉ 100 ንምብጻሕ ዝብል ዕላማ እዩ ዘሎ ማለት እዩ እቲ ኻልኣይ መደብካ ስክሪን ምግባር ወይ ከዓ ዳህሳሳብተን ደቂ ኣንስትዮ ምክያድ ማለት እዩ ንቕሓት ድሮ ኣብቲ ህዝቢ ሰሪፅ እዩ ዘሎ እዚ ናይ ሕጂ ግን ፍልይ ዝበለ ብዓይነቱ ሓድሽ እሞ ኣብ ሓደ ጾታ ኣተኪሩ ኣብ ደቂ ኣንስትዮ ጥራሕ ዝካየዱ ምስ ምዃኑ ፍልይ ዝበለ ነገር ክህልዎ ስለ ዝኽእል ነዚ ነገር እዚ ምስ ዝምልከቶም ኣካላት ናይ መንግስቲ ህዝቢ ምምሕዳራት ጸለውታ ኣካላት መራሕቲ ሃይማኖት ተዋሂድካ እዚ ዘለና ኣብ ቅድሚና ክሳብቲ ናይ ክታበት ግዜ ልዑል ዝኾነ ጎስጓሳዊ ስራሕቲ ክካየድ እዩ ማለት እዩ ኣብ ሚኒስትሪ ጥዕና ሓላፊ ሃገራዊ መደብ ቁፅጥር ጎድናዊ ሳዕቤናት መድሃኒት ኣቶ ሙሉጌታ ርእሶም ብወገኑ ክታበት መንሽሮ ኣፍ ማህፀን ብዙሓት ሃገራት ኣቐዲመን ክጥቀማሉ ዝጸንሓ ውሑስ ክታበት ምዃኑ ብምሕባር ንኣገባብ ኣጠቓቕምኡ ዝምልከት ምድላዋት ተጻፊፉ ከም ዘሎ ኣረዲዮም ክሳብ ዝሕጂ በፂሕናዮ ዘለና ብዛዕባ እዚ ቫክሲን ኣዝዩ ውሑስ ምዃኑ እዩ የግዳስ ንሕና እውን ምስ ክታበት ብዝተሓዝ ነገራት ምክንያቱ ምስ ክታበት ጥራይ ዘይኮነስ ምስቲ ቫክሲን ጥራይ ዘይኮነስ ምስቲ ኣገባባት ናይ ምክታብ ናይ ምጓዓዝ ናይ ገለ ከጋጥም ንዝኽእሉ ፀገማት ኣግምተ እቲና ንኸይጋጥም ዝኾነ ጎድናዊ ሳዕቤን ንኸይጋጥም ምሉእ ምድለዋት ጌርና ኣለና ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ኣወሃሃድ ጥዕናዊ ጎስጓሳት መምህር ሰመረ ተኽለ ብግድዩ ኣብ ዝወፍሪ ክኽተባት ትፅቢት ካብ ዝግበረለን ደቂ ኣንስትዮ እተን 75 ሚእታዊት ተማሃሮ ስለ ዝኾና ኩለን ኣብያተ ትምህርቲ ካብ ወርሒ መስከረም ጀሚረን ኩሉ መዳያዊ ምድላዋተን ከጻፍፋን ናብ ወለዲ ዝቐንዐ ኣስተምህሮታት ከካይዳን መደብ ከም ዘሎ ሓቢሮም ኩለን ኣብያተ ትምህርትና ነዚ መደብ ንምዕዋት እቲ ዘድሊ ምድላዋት ክገብራየን ማለት ካብ መኽፋት ቤት ትምህርቲ ጀሚረን ከሙጽኢቱ ነት መደብ ንምዕዋት ተባሂሉ ካብ ኩለን ዘባታት ተወከልቲ ጥዕና ሓለፍቲ ባህሊ ስፖርት ጥዕና ከምኡውን ኣብ ገለውን ሓለፍቲ ጨናፍር ናይ ሚኒስትሪ ትምህርቲ ኣብዚ መደብ እዚ ተሳቲፎም ኣለዎ ማለት እዮም ስለዚ ነፍስ ወከፍ ሓላፊ መምህር እቶም ኣብ ተኸፍሉ ደለው ካብ 9 ስጋብ 14 ዝዕድሚኦም ቆልዑት ኣዳልዩ ነዚ መደብ እዚ ንምዕዋት ብዝለዓለ ክጽዕቲ ማለት ኩለን ኣብያተ ትምህርቲ በቲ ስሩዕ ኣገባብ ወለዱን ተተኻይዱ ድሕወስዎ ጎስጓሳዊ ሓበሬታታት ክግበር ክፍተኒ ማለት እዩ ሚኒስትሪ ጥዕና እናዛየደን ዝመጽእ ዘሎ መንሽሮ ኣፍ ማህፀን ንምክልኻል ኣብ ክልል ዕድመ 9 ክሳብ 14 ዓመት ዝርከባ ደቂ ኣንስትዮ ናይ ምክልኻል ዓቕሚ ደሊበን ንኽጸንሓ ዝዓለመ ወፍሪ ክታበት ካብ 20 ክሳብ 25 ሕዳር ኣብ መላእ ሃገር ከካይድ እዩ ትሕዝቶ ሃገራዊ ባንክ ደም ንምስሳን ኣብ ዓመት 12000 ከረጺት ደም ክእከብ ብዝወፀ መደብ መሰረት ኣብ ዞባ ማእከል ኣብ ቀዳማይ መፈቕ ናይዚ ዓመት እዚ 6800 ከረጺት ደም ከም ዝተለገሰ እዚ ድማ እስታት 57 ሚእታዊት ናይቲ ውጥን ከም ዝኾነ ተሓቢሮም ሜዲካል ዳይሬክተር ሃገራዊ ባንክ ደም ዶክተር ዮሃንስ ተኸስተ ነዚ ዝሓበረ ብ30 ሓምለ ኣብ ኣዳራሽ ማእከል ጥዕና ጻዕዳ ክርስቲያን ውዝዋ በሪ ካብ ዝተኻየደ ናይ ምትብባዕ መደብ እዩ ኣብቲ ኣባላት ሃገራዊ ባንክ ደም ሃገራዊ ማሕበር ወለንታውያን ለገስቲ ደም ከምኡውን ካብ ቤት ጽሕፈት ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከልን ርእሰ መምህራንን ዝተረኽብሉ ኣጋጣሚ ዶክተር ዮሃንስ ኣብያተ ትምህርቲ ቀንዲ ምንጪ ውሑስ ደም ምዃኑን ጠቒሱ ካብቲ ኣብ ዝሓለፈ 6 ኣዋርሕ ዝተለገሰ ደም ልዕሊ 70 ሚእታዊት ካብ ተምሃሮ ዝተረኽበ ምዃኑ ገሊጹ ኣባል ማእከላይ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ጥዕና ኣቶ ኣማኒኤል ግርማጽዮን ብግዲኡ ንጠለባት ውሑስ ደም ኣመልኪቱ መግለጺ ድሕሪ መሃብ መምህራን ብሓፈሻ ርእሰ መምህራን ድማ ብፍላይ ዕላማታትን ረብሓታትን ልግሲ ደም ብግቡእ ተገንዚቦም ክሰርሕሉ ኣዘኻኺሮም
ኣደምበር ሃገራዊ ማሕበር ወለንታውያን ለገስ ደም ወይዘሮ አለምበር ህድማ አፍልጦ ሕብረተሰብ ኣብ ወለንታዊ ልክስ ደምን ረብሓታቱን ንዓበየ ብምምፁ ብተማሃሮን መምህራንን ዝውሰድ ተበጉሰታት ጽቡቕ ገስጋስ የመዝግብ ከም ዘሎ ኣፍሊጣ ኣብቲ ዕለት ትሕዝቶ ሃገራዊ ባንክ ደም ንምስሳን ኣበርክቶ ዝገበራ 22 ናይ ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ተሸሊመን ሃገራዊ ባንክ ደም ኣብ ዓመተ 2021 ልዕሊ 95 ካብ ጠለባቱ ካብ ለገስቲ ዜጋታት ኣማሊኡ ምንባሩ ሰነዳቱ የነጽሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣባላት ፖሊስ ዞባ ማእከል ብ29 ሓምለ 170 ከረጺት ደም ኣቀዲሞም ድማ ኣባላት ክፍሊ ጉምሩክ 18 ከረጺት ደም ከም ዝለገሱ ክፍለጥ ተኻኢሉሎም ኣብ ምምሕዳር ከባቢ ኩዶ ፈላሲ ንዞባ መንደፈራ ብ28 ሓምለ ኣብ ምክልኻል ሕማም ዓሶ ዘተኮረ ኣስተምህሮ ተዋሂቡ እቲ ኣስተምህሮ ምስ ጠል ኽራማት ተኣሳሲሩ ተሪዮ ተመሓላለፍቲ ሕማማት ብሓፈሻ ዓሶ ድማ ብፍላይ ክኽሰት ስለ ዝኽእል ኣብ ምክልኻል ናይቲ ሕማም ዘሎ ግንዛበ ንምዕባይ ዝዓለመ ምዃኑ ሓላፍ መደበር ጥዕና ኩዶ ፈላሲ ነርስ ኣማንኤል ተስፋ ገርግስ ሓቢሩ ተሪዮ ሕማም ዓሶ ንምግታእ እቲ ቀንድን መሰረታውን ጣንጡ ዝራውሕሉ ቦታታት ምንጻህ ምዃኑ ዝጠቐሰ ነርስ ኣማንኤል ህዝቢ ከባቢ ብፅሬት ክሕዝ ዕቋር ማይ ክደፍንን ላሙስያ ከዘውትርና ተሓሳሲቡ ሓላፊ ከባቢያዊ ጥዕና አቶ ዮሴፍ ስብሃቱ ብግዲኡ በብእዋኑ ኣብ ምክልኻል ዓሶ ዘተኮረ ጎስጓሳት ይካየድን መከላኸሊ ጣንጡ ላምስያ ይዕደልን ከም ዘሎ ብምግላጽ ብግቡእ ኣብ ማዕሉ ክውዕል ተማሕጺኑ ኣብ ንዞባ ሓጋዝ ልዕሊ 600 ወፋሮ ክረምታዊ ልምዓት ዝኾኑ ተማሃሮ ካብ 7 ሓምለ ጀሚሮም ብጥሉል ክራማት ዝተሰነየ ኣድማዕ ስራሕ የሰላስሉ ኣለዎም ኣብ ዋህድ ናይት ወፍሪ መምህር ገረዝ ጌህር ብርሃነ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ማእቶት ምዕቃብ ማይን ሓመድን ምፍዋስ ማይ ኩዖታት ምስራሕ ዛላታትን ከትርታትን ምኽስኳስ ኣግራብን ከባቢያዊ ፅሬትን ከም ዘጠቓልል ጠቒሱ ብፅቡቕ ይዕመም ከም ዘሎ ገሊጹ ዛጊት ኣብ ኣብያተ እምነት ትካላት ትምህርትን መንግስታዊ ትካላትን ልዕሊ 3000 ኣግራብ ክኽስኮስ እንከሎ ልዕሊ 3.6 ኪሎ ሜትር ዛላታት ከም ተሰርሐን ኣድማዕ ከባቢያዊ ፅሬት ከም ዝተኻየደን ድማ ኣብሪሁም መራሕቲ ስራሕን ኣካየድትን ኣለይትን ብወገኖም እቲ ወፍሪ ብኽኢላታት እናተመርሐ ይካየድ ብምህላው ኣድማዕ ምዃኑ ሓቢሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ነበርቲ ከባቢ ዓዲ ሰግዶ ወፈራታት ምዕቃብ ማይን ሓመድን የካይዱ ከም ዘለውን ተሳታፍነቶም ዝናኣድ ምዃኑን ኣመሓዳሪት ንዞባ ፓራዲዞ ወይዘሮ ስቶም ሰይድ ዑመር ሓቢራ በዚ ካብ ወርሒ ሓምለ ዝጀመረ ነጥፈታት ዛጊት ልዕሊ 3000 ጎዳጉዲ ተኻዒቱ ፈልስታት ከም ዝተተኽሎ ዝሓበረ ኣመሓዳሪ ከባቢ ዓዲ ሰግዶ ኣቶ ገርግሽ ተወልደ ንሓለውኡ ዝምልከት ንዞባ ሓላፍነት ወሲዱ ክነጥፈሉ ፀዊዑ زخبركم تعزبتنا دحر زحات صار مسجاجريت الصعب أهجروا زيناتاتي ومكتتالكم كتقصلوا دقيمنا بخبرنا عدم ኣብ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ዝተዋፈሩ ኣባላት ዓቃብ ሰላም ሰራዊት ሕቡራት ሃገራት ማሊ 31 ሓምለ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ብዝኸፈትዎ ተኽሲ ዛጊት ቁጥሮም ዘይተነፀረ ሓያሎ ሰባት ከም ዝተቐትሉ ተቓሊሖም በቲ ምስ ዩጋንዳ ኣብ ዘዳውብ ከተማ ቤኒ ዝተፈጸመ መጥቃዕቲ ብውሕድ 15 ከም ዝቆሰሉን ሕቡራት ሃገራት ተኣሚኑሎም መበገሲ ናይቲ መጥቃዕቲ ይምርመር ከም ዘሎ እኳ እንተተገልጸ ምስቲ ኣንጻር ህላው ዓቃብ ሰላም ሰራዊት ሕቡራት ሃገራት ክካየድ ዝቐነየ ሰፊሕ ናይ ተቃውሞ ሰልፊ ምትሕሓዝ ከይሃለዎ ከም ዘይተርፍ ናይ ቀረባ ተዓዘብቲ ይእምቱ በቲ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዝተፈጸመ መጥቃዕቲ ዝተቆጠዐ ዋና ጸሓፊ ውድብ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተረሽ ፈጸምቱን መበገሲውን ንምልላይ ጽዑቕ መርመራ ክካየድ ጸዊዕሎም تعقب سلام حيلي ጸጥታን ምውሓዝ ዛጊት ዝገበሩ ኣበርክቶ ከም ዘለ ዝወቕሱ ዜጋታት ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ሰፊሕ ናይ ተቃውሞ ሰልፍታት ከካይዱ ከም ዝቐነዩን እቲ ሰልፊ ናብ ናዕብን ዕግርግርን ከም ዘምርሕን ይፍለጥ በተህዝባው ናዕቢ ሰለስተ ኣባላት ዓቃብ ሰላም ሰራዊት ዝርከብዎም ብውሕድ 19 ሰባት ከም ዝቐትሉ 10 ካልኦት ድማ ከም ዝቆሰሉ ጸብጻባት ይረዱም ኣባላት ዓቃብ ሰላም ሰራዊት ኣብቲ ዝተፈጸመ መጥቃዕቲ ኢድ ከም ዝነበሮም እንኳ ክግለጽ እንተጸንሐ ሕቡራት ሃገራት ግና ነቲ መግለጺ ክነጽጎ ጸኒሑ እዩ ኣብ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ጸጥታን ምውሓዝ ዝተዋፈረ ብደረጃ ዓለም ብቁጽሪ ዝዓበየ ምዃኑ ዝጥቀስ ዓቃብ ሰላም ሰራዊት ዛጊት ዝጥቀስ ኣበርክቶ ከም ዘይገብረ እዩ ዝውቀስ بدرجة علم كلمة وعيزة صعبة متن ممكخ برد لعل زخون خالق وان كم زايدة تصبصابات كبابي أفليتهم
بمسرتهم تصبصبات ابز عامت زي استرايه متن ممكخ برد ابز حلفه 3 عامتات تزعابين زقلطفن مخانو تفليطوم اب اوروبا تخسيتو بزلو لعل متن وعي اب تاحغور زركبو خمراتات برد ابز عامت زي حلف خال اوان كمكو خمس ترايو تغليصوم كم صعبين نايزي اب كمراتات برد زعب زلو قلطف ممكخ متن ملات مياوي اكلات عالمنا بنهري كم زوسخه كيلاتات اكبابي حبيرهم اللهم كاب كلتا شح كسع كلتا شان 19 عامتاوي استات 270 بليون طن كمراتات برد كم زمخخه بزخا متن ملات مياوي اكلات ب 21 ميتاويت كم زوسخه يزتقاس كليماو نوصن مقتا زتقاس غمتي وسد سلازيله اب زمت قربا عامتات صعبينات بتاع صاصافي كعبي كم زخل كيلاتات يتنقوم كليماو ممزبال زصعبو معبلاو وعي علقلق بارعن كلا حدغاتاتن ببعامتو ناوسخه يمص كم زلو يفلط وتهدراو منغستي ميانمار تصتان موحز اوجو هصوص ناي اوان حدغا دنغاغي بشدشت اوارحنا وحوم ات منغستي تصتاوي سغات كسع زي تقنططه مرچا خكايد كم زيكل بمحبار ات دنغاغي مليسوخنا واح كم زخل ون تمال 31 حمله ابزهابو مغلص يافليطوم وتهدراو منغستي ميانمار نت دنغاغي مفارق 2023 كالعلون مرچا خكايدن مخانوكا اقدي محبير نيريوم يخنبر ابز اوان زي مرچا خكايد اوانو خم زيكونه بمتقاس ستان موحاس حيالن زتوهادن سراح ككاد مخانو أرديوم اب ميانمار اب فلما 2021 دحر استخايد علوا تهاجر اب عميق وتهدراون ستاون قلولاو كمزا اتوتي تقاس نتقلولاو نمهدا تباهلو زكايد زلو قداماو متتاو نتو غداي ميليسوي حلال خو خم زلو ناي قربات عزبتي يحبروم حيل بحر روسيا ابزمت قرب اوارح لعل فتنه دمصي زونچف حدش كروز ميسايل كعطو مخانو بريزيدنت فلاديمير بوتين حافليتوم بريزيدنت بوتين تمالي 31 حمله باغاطامي معالت حيل بحري روسيا ابزهبو مغلصي تسغمتي اكالتي روسيا لولاونتان مريتا وحدنتان موحاس وتهدراوي عقما ختدنفع تكايدو زلات صعر مخانو ارديوم روسيا نتي تشعت عصفي ناي دمصي زونچف زيركون استسميستر اغا اطوار ابز حلف قربا غزي كنزفتنتون اتفتنه عوت منبارون مغلاص يذكر بريزيدنت فلاديمير بوتين هاغرو كابكيدان سمين اتلانتيك نيتو خمصان زخل وتهدراو سغات مكتا حيلتات بحري مدرن ايرن كتدلدلن كتمعبلن كمزغبا اقديمو كحبر صنيحيوم نيتو يونايت يوكرين اسابيبو اب مبراق اوروبا زكايدو زلو وتهدراو منقصاص نصتا روسيا تراي زيكونه نصتا نايت زوبا اب حدغا زودق مخانيوم وتهدراو ينتنتنت زتقصوم اب استراليا ابز عامت زي متن زقبابه ناب لعلي 6 ميتاويت كم زعرغه صبصابات تهاجر حبيروم اتي قطباو تريو اب تهاجر كاب 2001 ندحر كاب زغاطمه تماساسال خستت تزخف مخانو تم صبصابات رديوم بمسرتهم صبصابات اب كال اي ربعي ناي زعامت زطراي متن زقبابه باستات 2 ميتاويت كب كم زبله زي دما اب لعلي زيغاتات كبيد قطباو شاقولت فطير خمزلو تفليطوم منغستي نتقطباو صغمات نمفتح قلطف سغم تخوسد حزبي استراليا صاوعت كقرب جميرلهم اب استراليا تراي زيكونه اب اوروبا امريكان اسيانون تماساسال قطباوي تريوتات تخسيتو خمزلو يتقاس ابتن هاجرات متن زقبابه ورحاوي اناوسخ يمص بمهلاو قطباو زحداله كيسعب كيلاتات نايت عودي سغاتهم يغلطلهم اب سالسي اب سفيح كفال ايران زوقع برتع زناب زصعبو حدغاتات علقلع للي 87 مويتهم بتي تفطراوي حدغا لعلي 30 دايوم طفيو بمهلاو قطر موتات كوسخ كم زخل سمازي سرحت من حان هيوت ايران اميتهم تحدغا اب 140 كتماتاتن لعل 500 عدتاتن كم زغاطمه بزدما مليونات سبات بالوتا خن تصلو تغليصوم السختما طهرانن كبابيان بتعلقلق حلف خالق بوتاتات تهاسيخم زلو سمازي ايران حبيروم اللهم نايتي حدغا خبابيتات زبصحه بريزيدنت ابراهيم رئيسي قدات نمردا سفيح سراح كايد صويع لهم تحدغا دحرتي اب 2019 اب دوباوي خفال ايران زوقعن كبيد سباون واتون سراتات زوردن تماساسال خستت زخف مخانو صبصابات يحبروم جغرافياوي اقمامطا ايران حدغاتات علقلقن مهمام مريتن كمون من قطقاطاتن زتقالع مخانو يتقاس زي خبركم تخطاتلتنا زينا المسام ارسات خدق مالكم اب
ከተማ ተሰነይ ብ33 ሚሊዮን ናፋ ዝተሃንጸ መሰልጠኒ ማእከል ሃማደ ተመሪቑ ሚኒስትሪ ጥዕና ዝወደቦ ንኽታበት መንሽሮ ኣፍ ማህፀን ዝምልከት ናይ ኣሰልጠንቲ ስልጠና ተዛዚሙ ኣብኑ ዞባ ሓጋዝ ብወፍሪ ተማሃሮ ንልምዓት ኣድማዕ ስራሕ ይሰላሰል ኣሎ ኣብ ኮንጎ ዝተዋፈሩ ኣባላት ዓቃብ ሰላም ሰራዊት ሕቡራት ሃገራት ብዝኸፈቶ ተኽሲ ሓያሎ ሰባት ተቐቲሎም ክሊማዊ ዋዒ ዘስዓቦ መጠን ምምካኽ በረድ ልዕሊ ዝኾነ ካልእ እዋን ከም ዝዘየደ ተገሊጹ ወተሃደራዊ መንግስቲ ሚያንማር እቶዝ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ብ6 ኣዋርሕ ክናዋሕ ወሲኑ ዜና ተፈጺሙ ተሓኑ ዓሉ